السلام عليكم من مطعم الغالية سنينة بيرفو أكو جابان وخو في تفتيك يا رو كوكيا وخو برايس كميركو وما يتو ديرا مربن وإيغور بلني وشتيو كستانو كميدا لهم كالندر ولا جي مونا مرد زرغانة سنينة بانج سپورس ترغانة جيزي كي هر قسم تا سپورس سمون اويلبل دا تو سون ویزٹ کے مقبل ویزٹ کو تو خب کے مت تا ملے وی دی بنا سے انشاءاللہ تو کم ڈیٹ مطلب تو سفل دگانے کے 1002 ملے گی جس کے بعد 700 سے ملے گی خب پرائس ملے اور ویزٹ کے اور دا مین بازار کے دا بنگ سپورٹ اور مجھے دا چھوے لی بند دی دا ہر چھوتا ہے کتنا شو بیٹھو نہ شو پر نہ شو او خسم ہوندا ہو دا چھوتا ہے کتنا نہ کتنا سهر شای مولی دو نورا بزرات دشتانه